ہمیں قربان میں اللہ پسند رانی ہاں اللہ بشکر تیری کمال مہربانی اللہ زندگی رکھی ناظم خان کھڑے دی سلامی دے میرے بچہ ناظم خان عرفان خان رب ہم دا جوڑ ہوے تے تو تیار ہے سارا جوان توجہ احمد پہلوان مارکا پیڑ خالی نہ تھی دے میں پتہ نہیں کتنی جوڑے دی آوازاں نہیں تین پیڑے پہنچو کٹ ماریا ہاں اے اے ہی دیکھو